مایم و امی دره‌های پر خم و پیچ بیسود و شمایید که از امو راه دور هر کجای که استید لذت مبرید. چند سال موشه ده اینجا میشنی؟ یک 15، 16 سال موشه. 15، 16 سال. خب، یک مدت دیریه که ده اینجا میشینی. ده اینجا سموج مینگرم، یک شینک یا برج دفاعی مینگرم ده سر ازی. راجع از تاریخ ازی کم کټه کلونو چی قصه کده نکده. خوب دوستا و عزیزای خوب، بیننده رسانه بیسود، تشکر که بازم بیننده هستین و مایم و امی دره‌های پر خم و پیچ بیسود و شمایید که از امو راه دور هر کجای که استید لذت مبرید. ولی ای لذتی که ده اینجا سفر کنی و داشته باشی، دیگه ای لذت هیچگاه قابل فراموش نیسته. ما باز هم یک قریه عجیب و غریبی که در بیسود استه و واقعا یک نمای بسیار قشنگی داره و ما هر دفعه که از این تیر موشدم، موگفتم باید و باید یک گزارش بگیرم، اما متاسفانه نمی‌شد و امروز خوشبختانه خواستیم در اینجا یک گزارش داشته باشم. یک برار از ما شون در کنار ما استه. در قریه دانه دیوال ولسوالی مرکز بیسود هستیم. در قریه دانه دیوال امی آغاز، خب بعد از اینکه دره موشک میه، همزی قریه موشک که به بالا بیه، اولین قریه، قریه دانه دیوال دیگه. خب، سلام، درود، خوب هستی؟ سلام علیکم، صحت شما خوب، بخیرین؟ تشکر. شکر، بخیر باشین. یک سلام علیکی بلده بینندام کنو. سلام علیکم بری کلی دوستا و خودون شما. تشکر، زنده باشی. خوش آمدین در قریه از مو. تشکر، جور باشی. دیگه. نام خو ره بلده بینندام بگوی. قربان علی هستم از قریه دانه دیوال. خب، خیلی خوب. لالا، راجع د قریه دانه دیوال بگوی، منتها همی آدم که قصه هم سعی کنی یک قریه عجیب غریبی، کل خانه در سر سنگا یا در سر قاده دیوال شده است کلگی شی. خب، برای فعلا خود تو چند سال میشه در این زندگی مونی؟ ما فعلا 2 سال میشه که اینجا دم قریه آمدیم. خب، 2 سال میشه؟ آه، 2 سال میشه. راجع د ای قریه معلومات بیتی که همدمی 2 سالی که بودی، مردم چی قسم نه، سابقا مگه چقدر نفوس بوده، بر فعلا دیگه در اینجا برجای دفاعی ما مینگرم که شینک مگه، مردم های سابق، در رابطه باز نام قصه کن. سابق دمی قریه خیلی نفوس زیاد بوده ده. تقریبا دمی قریه 12 خانه یا 13 خانه بوده ده. آره. فعلا ما هستیم چهار خانه. چهار خانه. آه، چهار خانه هستیم دیگه. اینمی رقم خانه دیده دیگه، بله. سنگ و دیگه خانه قدیمی، این رقم گیرده و آره. دیگه. یعنی داخل انمزی خانه گیرد است، نه؟ برای فعلا مردم که زندگی میشه. داخل گیرده، خانه قدیمی دیگه. آره. دیگه اینی رقم، دیگه بلده شما کدام نگاه قصه کنم دیگه؟ خو، یعنی درباره برجای دفاعی تو چیزا کس قصه کده نکده؟ والا این برجا دیگه او قدر ما معلومات نگرفتیم، برجا دیگه از قدیمی هست دیگه. آره. دیگه کدام چیزا یاد نداریم ده اینجا که ما چون از چی دلیل بوده و نبوده. خب، برای فعلا خیلی چهار خانه زندگی مونید؟ چهار خانه زندگی مونیم. چطور، زمستون شی زیاد گرمه، سرده؟ زمستون سرده، برف زیاد می‌گیره، برف زیاد می‌گیره، بسیار سرده. خب، باز روزی دی بگو که دینی ساحه فکر کنم اینی مسجد یا منبر یا حسینیه بوده دیگه؟ ای حسینیه بوده بسیار از قدیم. دیگه فعلا اونجا حسینیه جور کردیم. ای مربوط چند قریه میشه؟ مربوط چهار خانه دمی قریه است، خو فعلا چهار خانه هستیم دمی حسینیه. چهار خانه هم یک حسینیه. خو، روزی دی قصه کو، در اینجا قبلا از بزرگا و اینا قصه مونه، بزرگای از این ساحه کی بوده، بیشترین ملک کی داره؟ اینمی ساحه بوده ده، مقصد خیلی خانه بوده ده، فکر کو. خو، خصوصا قوم اسماعیلیه اینجا زیاد زندگی می‌کنه یا کلا همونا استه؟ اما کلا همونا استه. آره. دیگه قوم اسماعیل است دیگه، به نام فعلا کټکلون چی غلام علی خان موگه. خب. که فعلا پاکستانه. آره. دیگه. خب. اینی رقم دیگه اینجا مقصد در قدیم خانه زیاد بوده در اینجا. خب. دیگه فعلا در نام غلام علی خان اینمی ساحه زمینای شیه کلیش. خب. دیگه برای فعلا شما کلا دهقون از همونا است دیگه. از غلام علی خان هستیم. خب، حتما خوش خو زنده دیگه. زنده. در قید حیات است در پاکستان؟ پاکستان. خب، حتما خودش اگه می‌بینه یک سلام علیکم داشته باشه، بگو چطور هستی که نیستی. خوب هستم، علیکم السلام. خب، تشکر، زنده باشی. سلام، خوبی؟ بخیری، سلامتی، خیرت داری، خوب هستی؟ بیا اینجا بشی. یعنی خوب معلومات میدی، بشی. یه از ما که دیرتر میشه در این قریه. خو، نام خو ره بگی. نام ما محمد حسن. محمد حسن، در قریه دندیوال میشنی؟ در قریه دندیوال. چند سال میشه در اینجا میشنی؟ یک 15-16 سال میشه. 15-16 سال. خب، یک مدت دیریه که در اینجا میشینی. آره. ولی کجا بودی؟ گمش کو. ولی همی دانشگاه رفته. مر ندیدی که آمدم؟ نه. خب، راجع ده قریه قصه کو خودتو، یعنی مردم تاریخ از این قریه چی موگه؟ ما مثلا یک چند چیای عجیب غریب ده اینجا مینگرم، سی خو، ده اینجا سموج مینگرم، یک شینک یا برج دفاعی مینگرم ده سر ازی. راجع ده از تاریخ ازی کم کټکلونو چی قصه کده نکده؟ از تاریخ از این قصه منه که دوره گاه امی گروه‌گرایی بوده، دوزی می‌کردن و اونجی به اصطلاح رقم پوسته وری دو نفر مرتد، امنیت قول می‌گرفته که دوز نیه. آره. ما کمی تر میشینیم اونجا شینگاه. آره، شینگاه. باز اینجا راجع ده ای برج و ای چی، یعنی سموج که استه، ای چی رقم، پیش نیه؟ ای سموج پیش نیه، اوقدر کم. خب، از ای بگذر. خب، ده خودت ده سالای اول که آمده بودی، ده اینجا چند خانه بود؟ بر فعلا کم شده یا زیاد شده؟ کم شده، یک شش خانه بودیم دادا. او زمان شش خانه بودید، برای فعلا کم مونده. ولی چهار خانه مانده. خب، چهار خانه؟ آره. خب، ده اینجا خو اکثریت قومای اسماعیلی هست دیگه، کلا زمینا مثلا از همونا هست دیگه. زمینا آره، همونا هست. خب، ده اینجا بر فعلا دهقان هستین دیگه. آره. خب، از کټکلونو از این قریه قصه کو، کی کی هستن یا؟ صاحب زمین؟ آره. صاحب زمین غلام علی میره، در خودش پاکستانه. خب، کل از قریه از اویه؟ کل قریه از او، دانشگاه هم است قصه. واه، واه، واه. خو نه، و چند نفره؟ خو یه مربوط فامیل چی میشه دیگه؟ آره. زیادتر هم از غلام علی خان است. بر فعلا همو جمع کده از ما موبره، ما امور مینخشی. خو، شما خو کلا دهقان است دیگه. آره. خو، خیلی خوب، خو تشکر از صحبت‌های شما، تشکر از معلومات شما. دیگه مو از صاحبای زمین که ده اینجا نیه که یک معلومات خوب قشنگ از ای، واقعا یک قریه زیبا و جذاب و دیدنی است که باید می‌داشتیم. شاید هر ساحه از یک خاطره بوده. حتی ما همیته یک شنیدیم، حتی دورانای مو یک اصطلاح داریم، میگیم دوران کافری دیگه، نمی‌دونم حالا قبل از اسلام بوده، چی وقتایی بوده، حتی از او تاریخ ده ای ساحه هم قصهش موشه دیگه. ای دیوارا رو حتی بعضیاش مربوط به او زمانا هم میگه دیگه. حالا بوده یا نبوده دیگه نمی‌دونیم دیگه. تشکر از شما دوستا و عزیزا. ای هم بود گزارشی که ما از قریه دندیوال بلده شما تهیه کردیم. ولی خانه قشنگی با یک نماهای عجیب غریبی داره. دیگه ای رم همچنان برای شما به تصویر می‌کشیم و یک تصویر کلی هم از قریه بلده شما داریم. تشکر که تا اینده بیننده بودید. منتظر بقیه برنامه از ما باشین.